منیر احمد بادینی ءِ لبزانکی لیکہ۔ اے آر داد۔ لیکہ ءِ لبز باز شایگانیں مانایے داریت۔ ایشی ءِ وتی جتاہیں ساڑا ءُ گالبندانی پژدرے۔ ما ایشی ءَ ادا ایوکا نظریہ ءِ مانا ءَ کارمرز کتگ۔ چوکہ پلاں کس ءِ پگر ءُ ہیال یا پلاں کس پلاں چیز ءَ چے سرپد بی یا چیز ءِ بارہ ءَ آئی ءِ پگر ءُ ہیال چی انت۔ ادا ما لیکہ ہمے مانا ءَ زرتگ کہ منیر احمد بادینی لبزانک ءَ چی ءَ سرپد بیت؟ آئی ءِ نزا ازم یا آرٹ چی یے؟ لیکہ ایوکا آ نہ انت کہ کسے جنز ءُ زرمبشتے ءِ لوٹانی پدا زند ءَ بہ گوازینیت یا یک لیکہے دیما بہ کنت ءُ لبزانک بہ نبیسیت۔ چو کہ ہزاراں اے وڑیں مثال است کہ بازیں کسے مارکسی لیکہ ءِ جاگیر انت ءُ کسے نوکیں لبزانک ءِ یا کسے دگہ شاہزانتے ءِ حساب ءَ زند ءَ چاریت ءُ مانا کنت۔ بلے ایشی ءَ ہم ما کسے ءِ لیکہ گوشیں کہ آئی ءَ چے چیز دوست بیت ءُ نہ بیت۔ پلاں کس پلاں کار ءِ کنگ ءَ وش بیت ءُ پلاں کار ءِ گا نہ بیت۔ منیر احمد بادینی ءَ وتی لبزانکی لیکہ ءَ را تچک ءُ راست کنگ ءِ ہاترا کتابے زند ءِ ہنگام نبشتہ کتگ کہ من ءِ منیر پرچا نبشتگ کنان ءُ من زند ءُ لبزانک ءَ چون ماراں۔ اے درائیں گپ آئی ءَ ہمے کتاب ءِ تہا نبشتگ انت۔ بلے من آئی ءِ لبزانکی لیکہ ءِ گیشینگ ءَ آئی ءِ ساچشت گدارانی نیمگ ءَ شتگاں۔ آئی ءِ گیشتریں گدارانی تہا ہمے کہ کارست ادب ءُ لبزانک ءِ گپ ءَ کن انت، وانوک ءَ سما بیت ادا منیر احمد بادینی کارست ءِ پشت ءَ اوشتاتگ ءُ وتی لبزانکی لیکہ ءَ تچک ءُ راست کنگ ءَ انت۔ چہ آئی ءِ گداراں نہ ایوکا آئی ءِ لبزانکی لیکہ دیما کیت، بلکیں بل کہ شپ توار بجاں گدار ءِ تہا آ مئے لبزانک ءِ پدمنتگی ءَ، مئے زند ءُ ٹکی زند، واجہی ءُ میری، ناوانندگی ءِ کوپگ ءَ لڈیت۔ بل کہ شپ توار بجاں ءِ بنجاہی کارست پروفیسر سامی کہ نبشتہ کارے، وہدے تاکدیم 127 ءَ چندے مردم پروفیسر سامی ءِ آزمانکانی سرا گپ جننت، آئی ءِ شاہزانتی بزاں فلسفہ ءَ ہم نہ مننت۔ آئی ءِ آزمانک چو کہ نوکیں رہبندانی پدا نبیسگ بوتگ انت، پمیشکا آہاں دوست نہ بنت۔ ہمیشی ءِ پسو ءَ پروفیسر سامی چوش گوشیت، تنی وہدی اشانی لبزانک ءَ ہم وتارا قبائلی خاصیتاں چہ آزات نہ کرتگ کہ تنی وہدی ہما کوہنگیں گپانی سرا انچوش وش اتاں، چوش کہ ایشی ءِ تہا نوک نوکیں تجربگ بوان اتنت، بلے ایش تنی وہدی گوستگیں دورانی یاتانی تہا اتنت ءُ ہما لہتے آزمانک نویس ءُ شاعر کہ نوکیں لبزانک شوہاز کنگ لوٹ اتنت، آہانی سرا ایراد کنگ بوت۔ گوں وتا جیڑگ ءُ ہیال کنگا ات، آ وتی زانندگ ءُ ٹکی زند ءِ باروا جیڑگا انت کہ ادا کمے مردم وانندگ انت، آ ہم وتی ٹکی رہبنداں چہ نہ سستگ انت۔ بلکیں دیمترا آئی ءِ ہمے پروفیسریں کارست سامی چو ہم گوشیت کہ چہ آئی ءِ گپاں سرجمیں بلوچ ربیدگ ءُ وانندگی ءِ راستیں تبے درا بیت۔ تنی وہدی ایش تعلیم یافتگانی سائیکی ءِ تہا ہما کوہنگیں روایت ءُ ریت پوشیدگ اتنت ءُ اشانی لبزانک، سیاست، دود ہما سائیکی ءَ چہ درات نہ کرتگ ات۔ اے کدی چہ ہمے سائیکی ءَ آزات بوتیں کہ کس نہ زانت۔ ہمے پروفیسر سامی کہ آئی ءَ اے ہم سما گور انت کہ مرچی آئی ءِ راج آئی ءِ ساچشتاں پوہ نہ بیت یا آئی ءَ نہ زانت، چریشی وتی دلچل کنگ نہ لوٹیت۔ پرچا کہ اے ٹک دنیگا وانگ نہ زانت، اے سارتر ءُ ہائیڈگر ءَ کجا زانت؟ گڑا ایشی ءَ گوں چے گلگ کنگ لوٹیت؟ ہمے پروفیسر سامی ءِ چرے دانک ءَ چہ بلوچی زبان ءُ لبزانک ءِ پدمنتگی چے کساس ءَ انت درا بیت۔ ایشی ءَ ما آئی ءِ اے وتگپی ءَ چہ زانت کنیں۔ تنی وہدی آئی ءِ چاگرد دیم ءِ چیزاں تیار نہ انت۔ تنی وہدی اے وانگ ءَ نہ زانت، تو ایش ہائیڈگر ءُ سارتر ءَ چے پوہ بوتیں؟ منیر احمد بادینی ءِ گیشتریں گدارانی کہ کارست اگاں نبشتہ کار انت، آہانی گپ یکے انت۔ آ لبزانک ہمے ہاترا نبیس انت کہ چریشی ءَ آہاں وتی زندگ بوگ ءِ سما بہ بیت۔ اگاں آہاں نبشتگ مہ کتیں، گڑا ٹکی ءُ کٹم ءِ سردارے بیتگ ات یا شپک ءُ دزے۔ پمیشکا آئی ءَ پروفیسر سامی کہ وتی چاگرد ءِ سرا تبازہ کنت ءُ آئی ءَ چو کلاگ گیپت، آ قبائلی سروکے بیگ نہ لوٹیت، یک شاہزانت ءُ قلمکارے بوگ لوٹیت۔ وتی 20 ءُ 40 سنتریاں شپ ءُ روچ نان بہ داتیں کہ آ شپ ءُ روچ گوں وتی کلاشنکوفاں آئی ءِ پدا بہ تچیت۔ آ شپکے نہ بوت کہ سے ءُ چار آروس ءُ سیر بکرتیں۔ آئی ءِ وسا نہ ات کہ ہال رسان ءُ ہالچینے بوتیں۔ اگاں آئرا زندگ بوگی ات، گڑا یک دانشورے ءِ پیما، اگاں ایش نہ بوت، گڑا ہچ نہ بوت۔ اے دگہ دراہیں راہ آئرا دوست نہ اتنت۔ منیر احمد بادینی ءِ ایوک کارستے نہ انت کہ وتی چاگرد ءُ زند یا وتی تب ءِ باروا گپا انت، بلکہ آئی ءِ جند انت کہ آ بس زانندگ ءُ شاہزانتے، ندکار ءُ نبشتہ کارے بوگ لوٹیت۔ نبشتہ کار بوگ ءِ آئی ءِ کرا مانا ایش نہ انت کہ من اے زند ءُ چاگرد ءِ تہا بدلی یے کاراں یا وتی فکشن ءِ کمک ءَ مردمانی شپ ءُ روچ ءَ بدل کناں۔ آ گوشیت، بس من نبشتگ کناں۔ نبیسگ ءِ کار آئی ءِ گورا زندگ بوگ ءِ نشانی یے۔ آئی ءَ وتی اے گپ وتی کتاب، آئی ءِ رودپتر بزاں ڈائری انت، زند ءِ ہنگام ءُ لبزانک ءِ تہا چو درشانتگ، ما تنی وہدی یک کوہنگیں راجی چاگردے ءِ تہا زندگ اوں۔ وتی ناولانی تہا من ہمے شعور ءَ بیان کنگ لوٹاں، چیا کہ من اے شعور ءَ بنی آدم ءِ دراہیں شعوری جہد ءَ چہ جتا ہیال نہ کناں، بلکنا ایشی یک بہرے ہیال کناں، چیا کہ من وتی انسان گری ءَ وہدے یک نوکیں سپتے دئیگ لوٹاں، تو من مدامی ایشی ءَ بنی آدم ءِ انسان گری ءِ کشادگیں سپت ءُ توسیپ ءِ روژنائی ءِ تہا چاراں کہ منی کردار بزدل انت، نفس پرست انت، لاطمع ءُ لاپرواہ انت، چاری انت، قبائلی انت، ضدی انت، ناروا انت، بے رحم انت کہ من آہانی پریشی ءَ وہدے بیان کنیں تو من نہ لوٹاں کہ وانوکانی رحم ءَ بلوٹاں۔ منا گوں بزگاں رحم نیست، دوستی نیست۔ منی کوشست ہمیش انت کہ من آیانی بزگی ءُ آیانی حرکت ءَ عمل ءِ تہا نشان بدیاں کہ آ گواچنی بزگ انت بس۔ منا آیاں گوں ہمدردی نہ انت، چیا کہ من راستی ءَ بیان کنگ ءِ یک ناکامیابیں کوشستے کناں۔ من ہمدردی وت نہ لوٹاں ءُ نہ کہ لوٹاں کہ من وتی کرداراں پہ رحم ءِ خواست بکناں۔ من آیاں انچوش پیش دارگ لوٹاں چو کہ است، نہ کہ چوش بہ باں۔ اے لبزانک ءِ کار نہ انت کہ ناولسٹ ءِ کار نہ انت کہ آ معلم ءُ ریفارمرے بہ بیت۔ اے کار معلم ءُ سیاستدانانی کار انت کہ آ راج ءَ یک راہے بدینت۔ من ہر چیزے کہ است، ہمایرا بیان کنگ لوٹاں، نہ کہ ایش کہ راج اے ڈول بہ بیت، است بہ بیت۔ اے تہا است بہ بیت، اے تہا باز فرق انت۔ منیر احمد بادینی لبزانک ءَ وسیلہ ءَ سرپد نہ بیت ءُ نہ کہ چریشی ءَ آ چیزے دئیگ ءُ زیرگ لوٹیت۔ آ بس زند ءَ وتی حساب ءَ چاریت ءُ درانگازیت۔ پمیشکا آئی ءِ کرا لبزانک ءِ ردا بازیں لیکہ دیما کاینت۔ آ یک مکتبی ءِ مردم نہ انت، بلکیں لبزانک ءَ اندری چارگ ءُ درانگازگ سرپد بیت۔ ایشی مانا اے نہ انت کہ آئی ءِ اندری درشان آئی ءِ ہیالی دنیا انت کہ چمیشی ءِ پدا زند ءَ چاریت۔ اناں، آ گوشی من وتارا وتی مردم ءُ چاگرد ءَ چہ جتا ءُ گستا کت نہ کناں۔ بلے ایشی ءِ مانا آ گوشیت ایش نہ انت کہ من بس چیزے دیستگ ءُ آئی ءَ بدرشاناں۔ آ گوشیت داں ہما چیز منا مژاں بلینیت ءُ مپروشیت، چون درشانگ بیت؟ لبزانک ءَ، زند ءَ، ساچشت ءَ آ چی سرپد بیت؟ ایشی ءَ ما آئی ءِ گدار من ءَ وانگ ءَ داتگ ات ءُ دنیگا چاپ نہ بوتگ، بانور ءِ تہا گندیں۔ اے گدار دو بہر ءِ تہا انت۔ یک نیمگے ءَ جنکے کہ آئی ءَ جنے سرا انت، آ وتی مرد ءُ مردماں گوں شاہ حسین ءِ زیارت ءَ اتکگ۔ ہمے نزیک ءَ چکلی میتگے کہ اودا نبشتہ کارے نشتگ ءُ آ لبزانک نبیسگ لوٹیت۔ یک تاککارے چہ ماہتاکے ءِ نیمگ ءَ نبشتہ کار ءَ گوں گلگدارے کنگ لوٹیت۔ ہمے تاککار کہ آئی ءَ جست کنت کہ تئی نام کئے انت، گڑا ایشی ءِ پسو ءَ نبشتہ کار ءُ گدار نویس وتی نام ءَ گوشگ نہ لوٹیت۔ آ بس ہمے گوشیت کہ ساچشت اژدری انت، نام اناں۔ تاککار جست کنت، تو وتی نام ءَ بگوش۔ نبشتہ کاریں کارست، آئی ءِ نام نیست، بلے وتا میم سرپد بیت۔ پسو ءَ ہمے گوشیت، شاہ نویسی چہ نام ءَ دیماتر انت۔ نام اینچو ارزش نہ داریت چو کہ ساچشت انت۔ سنگینیں وانوک اے گپ ءَ شری ءَ سرپد بنت کہ فرانسیسی ساختیات ءِ شرگدار رولان بارت ءَ ہم ہمے گوشتگ ات کہ زبان گپ جنت، نبشتہ کار اناں، یا آئی ءِ اے گپ کہ نبشتہ کار مرتگ۔ ادا نبشتہ کار ءِ مرگ ءِ مانا اش انت کہ راستی ءَ نبشتہ کار نہ مرتگ، بلکہ آ گوشیت ساچشتانی باید انت ما چاگردی، تبزانتی یا دگہ لیکہ یے پدا مچاریں و مانا مکنیں۔ ساچشت ءِ نبیسگ ءَ پد ساچشت وانوک ءِ میراث بیت۔ نی ہمائی ءِ تب انت کہ ایشی ءَ ساچشت چے سرپد بیت۔ اگاں ما کلمکار ءَ چہ ساچشت ءَ گستا مہ کنیں، گڑا ساچشت ءَ ما ایوک ءَ چاگردی جاور، نبشتہ کار ءِ جند و زند ءِ حساب ءَ گیش و گیوار کنیں۔ منیر احمد بادینی ءِ کارست ءِ وتی نام ءِ نگوشی ءِ مانا ہمیش انت کہ مردم یا نبشتہ کار ءِ مزن بوگ ساچشت ءَ مزن نہ کنت۔ ساچشت ءَ نبشتہ کار ءِ راج و ٹک یا آئی ءِ اگدہ و نام مزن نہ کنت، داں ساچشت ءِ وتی جند مزن مہ بیت۔ منیر ءِ ہمے کارست آئی ءِ گدار بانور ءِ بنجاہی کارست انت۔ آئی ءِ گوشگ ہمیش انت، نبشتہ کار لس زند ءَ دگہ مردمے، ہمے کہ ساچشتکاری کنت، دگہ مردمے بیت۔ باید نہ انت کہ آ ہمے رنگ ءَ نبشتہ بہ کنت۔ انچو زند ءَ وتی کارستانی پیما درا بہ بیت۔ بانور ءِ کارست کہ شاہ نویسے بوگ لوٹیت، شاہ حسین ءِ زیارت ءَ ہمے ہاترا روت و دعا لوٹیت کہ من شاہ نویسے بہ باں۔ آئی ءِ دعا اش انت کہ من اے دنیا ءَ وتی حرف و لفظانی تہا بیان بکنیں۔ نامداریں شاہزانت رینے ڈیکارٹ ہم وتی شاہزانتی ءِ سوبمندی ءَ زیارت ءَ شتگ۔ منیر ءِ شاہ نویس بس نبیسگ لوٹیت، نبیسگ ءِ ہاترا مرگ لوٹیت۔ آئی ءِ قول و اقرار، کمٹمنٹ ہمیش انت کہ من اے دنیا ءَ وتی لفظانی تہا درانگاز بکناں و بس۔ آئی ءِ گورا دگہ پکر و لیکہ یے کہ من اے ہاترا نبیسگ ءَ آیاں و چریشی ءَ اے وڑا اے ڈولیں آشوبے کیت، اے وڑیں ہچ چیز نیست۔ منیر احمد بادینی نبیسگ ءِ کار ءَ ذاتی درشانے سرپد بیت۔ آ گوشیت، نبشتہ کار دگہ تما و کسے ءِ گوشگ ءِ سرا نبشتہ نہ کنت۔ اے گپ ءِ تہا ہچ شک نیست کہ داں کلمکار ءِ جند وت چیزے ءَ چہ اثرمند مہ بیت، آ چون نبشتہ کنت؟ چوشیں مثال ہم است کہ مردم ٹی وی، ویڈیو یا دگری ءِ گوشگ ءِ پدا ہم نبشتہ کننت، دگری ءِ گوشگ یا روزگار و لاپ ءِ ہاترا نبیسگ ءَ را گارشیا مارکیز ءَ کار ءِ نام داتگ۔ کار و لبزانک ءِ نیام ءَ تپاوت ایش انت کہ لبزانک ءِ نبیسگ ءَ کلمکار آزات بیت۔ چے ہم بلوٹیت، وتی ذات و جند، تب و شوق ءِ پدا بنبیسیت۔ منیر احمد بادینی شررنگی ءِ منوک انت۔ آ گوشیت، لبزانک کہ زر یا دگہ لیکہ ءِ ہاترا نبیسگ بیت، آ لبزانک گوشگ نہ بیت۔ بانور گدار ءِ تاکاریں کارست کہ آئی ءِ نام تاج انت، آئی ءَ جست کنت، باز مردم پہ زر ءِ کٹگ ءَ پہ باز لیکہ و مقصداں نبشتہ کنت۔ بنجاہی کارست کہ ندکار و شاہ نویسے وت منیر ءِ جند انت، ایشی ءِ پسو ءَ چو دنت، بلے آ لبزانک ءِ تہا ہور نہ بیت۔ تاج، چے مطلب؟ میم، لبزانک چہ دل ءِ لاڈگاں درکپتگیں حرپ و لفظانی نام انت۔ ایشی ءِ دگہ مقصد بوت نہ کنت۔ ایش وتی منزل وت انت، وتی نپر وت انت، وتی مول و مراد وت انت کہ لبزانک ءَ دگہ ہچ مول و مرادے بوت نہ کنت، نیکہ است۔ دیمترا شاہ نویس کارست چو ہم گوشیت، باز برا نبشتہ کار ءَ دگرانی ہاترا ہم نبشتگ، بلے زندگ آئی ءِ ہما ساچشت بوتگ انت کہ آئی ءَ وت مارتگ و نبشتگ انت۔ لاطینی امریکن ندکار ماریو برگاس یوسا و رشین پارولسٹ ہمے گپا کننت، لبزانک زند ءَ وشرنگ و زیبا کنت۔ زند وشرنگ و زیبا ہما وہد ءَ بیت کہ ایشی ءَ نوک و جتائیں رنگے ءَ درانگازگ بہ بیت۔ داں انسان ءَ یک برے پدا سرا چہ زند ءَ گوں مہر مہ بیت۔ منیر شاہنویس ہم انچیں گپے کنت، اے زند وتی اصلیت ءِ تہا باز ڈولدار ءُ بے مانا انت۔ اشرا لبزانک یک رنگ ءُ یک مانایے دنت کہ پدا زند دیما بروت ءُ مردم ءَ یک سرجمیں تجربگے بوان بیت۔ زند ءِ زیبائی ءُ شررنگی ءِ پجیا آئی ءِ نزا لبزانک ءِ کار اش انت کہ وانوک ءِ دیما گوستگیں سرگوست ءَ یک وارے پدا زندگ ءُ سلامت بکنت۔ وانوک لبزانک ءَ پمشکا دوست کنت کہ آئی ءِ اندرا وتا گندیت یا ہما ارمان کہ پہ زند ءَ داشتگ انت پورا نہ بیتگ انت، لبزانک ہما زند ءَ درشانیت ءُ آئی ءِ دیما کاریت۔ یک برے پدا آئی ءِ زندگ بوگ ءِ ارمان ءَ سرا دنت۔ منیر بادینی ہمے گوشیت کہ زانت بزاں علم ڈنا چہ کیت، بلے اے زانت نہ پکگ ءُ ہامگیں زانتے بیت۔ تاں منی جند ءِ مارشت ہوار نہ بیت۔ آ گوشی ڈنی زانت اے وڑیں راستی یے نہ انت کہ من اش بہ مناں یا منا کار بہ دنت۔ ڈنی راستی ءَ ہرکس وتی حساب ءَ زانت ءُ مانا کنت، من دگہ رنگے ءَ ایشی ءَ مانا کناں۔ اے وڑا راستی یے نہ بیت۔ من گڑا پرچا ہمیشی ءَ وتی راہشون سرپد بہ باں؟ منیر بندرا انچو کہ آ وتی گدارانی تہا ہستانکی بزاں وجودی نبشتہ کارے، ہمے رنگا آئی ءِ گپ ہم ہماہاں گوں نزیکی کننت۔ منیر گوشیت، آزادی آ نہ انت کہ پیسرا چہ ہست انت۔ من ہستیں آزاتی ءَ آزات بیت نہ کناں، بلکیں آزاتی ہمیش انت کہ من وت نوک گچین اش کناں۔ آزاتی ہمیش انت کہ من شوہاز کناں، پیسرا چہ ہچ نیست۔ منا وتی ہدا ہم شوہازگی انت، پرچا کہ ہدا ءَ من وتی آزاتیں شور ءُ سہل بزاں فیصلہ ءِ تہا زاناں، نیکہ فکر ءُ ہیال ءِ تہا۔ ہمیشی آ اندری راستی گوشیت۔ آ گوشیت ہمے راستی انت کہ من اش وت سرپد باں ءُ زاناں۔ نبیسگ ءُ ندکاری آئی ءِ گورا دگہ مقصد ءُ لیکہ یے نہ انت۔ آ گوشیت داں من نبشتگ مکناں، وتا نزاناں کہ من کئے آں یا منی ہستی چی یے۔ منیر ءِ گورا نبیسگ آئی ءِ ہست بوگ ءِ نشان ءُ پجار انت۔ آ گوشیت من گدار ءُ آزمانک نبشتہ نہ کناں، من لبزانی تہا وتی ہستی ءُ بوگ بزاں وجود ءَ پدر ءُ سہرا کنگ لوٹاں۔ ہمیدا چہ منا سما بیت من ہستاں۔ انچو کہ ٹالسٹائی ءَ گوشتگ کہ من کار کناں، من ہستاں۔ ڈیکارٹ گوشیت، پگر جناں، گڑا من ہستاں۔ منیر گوشیت، من نبشتہ کناں، گڑا من ہستاں۔ نبیسگ منی واسطہ آزاتی یے۔ اگاں من نبشتہ مہ کرتیں، گڑا زند ءِ ڈک ءُ دردانی دستا وتکشی بکرتیں یا کہ وتارا ایوک بکرتیں، پرچا کہ منی زند اینکس ہژنا ءُ برکشانیں زندے نہ بوتگ، بلکنا گام پہ گاما منا پہ وتی زند ءَ جنگ کنگ بوتگ۔ ادا البیر کامیو کہ بادینی ءِ دوستیگیں ندکاراں چہ یکے، ہمائی ءِ توار مئے گوشاں کپیت کہ آئی ءِ گوشگ ءِ ردا ما زند ءَ را مانا بکشگ ءِ ہاترا ماہر ءُ پر کنیں۔ وت ہمے سر ءُ پر ءِ ارزشت چی انت، ایشی ءَ گوں منا کار نیست۔ منیر ہم گوشیت کہ منی آزاتی منی نبشتانکانی تہا انت، منی آزاتی منی کرد ءُ کار ءِ تہا انت کہ من اش کارمرد کناں۔ وت انچو آزاتی نیست، بلے ایشی ءِ مانا اے نہ انت کہ منیر چہ وتی چاگرد ءُ مردماں چہ پراموش انت۔ آ گوشی، من ہمے چاگرد ءِ مردمے آں، من چہ اشاں تتک نہ کناں، من ایوک وتی وشی ءُ گماں نبشتگ نہ کناں۔ منی سرگوست منی ڈنی دنیا ءَ چہ جتا نہ انت۔ ایشی ءِ مانا اش انت، من وتی دود ءُ رسم، وتی ڈگار، منی زمین، منی آزمان، منی ڈنی دنیا زانگ بیت۔ ہمے منی سرگوست انت، ہمے منی باتن انت۔ من وتی باتن ءَ چہ نبشتہ کنی، بلے من اسل ءَ وتی دود ءَ نبشتہ کنی۔ منی ارپ ءُ لبزانی تہا منی وتی چاگرد ءِ ارس ہم مان انت، بلے من اے ارس ءَ ہما وہدی سہیگ باں یا ایشی ءَ زاناں کہ من وتی جند ءِ چماں بگریواں۔ منیر لبزانک ءَ چو سرپد نہ بیت کہ چیزے ہست یا کہ ما گندانی ہمائی ءَ بہ نبیساں کہ ایوک راج ءِ گمانی درانگازی ءَ لبزانک سرپد بیت، بلکہ آ گوشیت کہ چیزے ءَ کہ من وت نہ ماراں، وتی بہر ءُ ونڈ ءَ گون نہ کناں، ازم ءَ ہوار نہ کناں، گڑا ساچشت ہشک ءُ زیان بیت۔ لبزانک ایوک ءَ تجربتانی درانگازگ ءِ نام نہ انت۔ تجربت کسے ءَ ہم جاہے سر نہ کننت، داں ازم ءِ شررنگی گون مہ بیت۔ منیر بادینی مزنیں سرحالے، آئی ءِ ازم ءِ لیکہ ءِ سرپد بوگ ءِ ہاترا آئی ءِ گدارانی وانگ اژدری بیت۔ آ ہم 80 ءِ کساس ءَ آئی ءِ گدار انت۔ ہر کجا کہ آئی ءِ کارست ندکار ءُ شنویسے بوت، اودا لازم لبزانک ءَ زند ءِ بازیں جستے دیما کئیت۔ اشاں ما چہ منیر ءِ وتی جند ءِ ازم ءُ لیکہاں چہ جتا کت نہ کنیں، پرچا کہ منیر وتی کارست وت انت۔ آئی ءِ کسہ ہار بزاں راوی دگرے نہ انت، آئی ءِ جند انت۔ اگاں ما آئی ءَ دگرے ہم سرپد بہ بیں، آئی ءِ گپ ہما انت کہ منیر ءَ وتی کتاب زند ءِ ہنگام ءُ لبزانک ءِ تہا درشانتگ انت۔ آ ہر کجا ہما لبزانک ءِ گپ ءَ بہ کنت، آئی ءِ گپ ہمیش انت کہ لبزانک وتی راہ ءُ کشک منزل وت انت۔ اول سر آئی ءِ لبزانک بوگ ہژدری انت، پدا چہ آئی ءَ چے کشگ بیت، اے رندی گپے۔ سچکان، اکتوبر 2012۔ History maker Balochi.